les deux modalités combinées qui pourraient immatriculer sous la simultanéité. À la date du 30 juin, les dirigeants de la société anonyme, c'est le SCN, procède à une double augmentation de capital. Une augmentation de capital par incorporation de réserves facultatives portant sur 200 000 dirhams, attribuées de 2000 actions gratuites. La première, هي غنديرو des actions gratuites, غنستعملوا l'incorporation ديال les réserves facultatives. Le montant اللي غنستعملو هو 200 000. Bien sûr, هنا كيكونوا l'attribution ديال 2000 actions gratuites. Une augmentation de capital par apport nouveau en numéraire par émission de 3000 actions, ou bien sûr le prix d'émission aurait qu'on voit 180 dirhams l'une. Le capital initial est composé de 10 000 actions, la valeur nominale est 100 dirhams, la valeur réelle avant la double augmentation il y a 250 dirhams. هنا عطاونا كاينين كاينه لا فالور نومينال وكاينه واحد لا فالور ريال اللي هي 252 dirhams. Préciser les modalités, les conditions financières de la double augmentation. Première fois, il s'agit de deux augmentations successives. باش نسمعوا successive يعني كدار وحده عاد كدار الاخرى. Deuxième cas, ils sont simultanés. Simultanés كيداروا بجوجهم au même moment. Procéder à l'enregistrement comptable de la double augmentation de capital. Solution. Les conditions financières de la double augmentation de capital. Le premier cas, augmentation successive. عندنا بعدا augmentation de capital par incorporation de réserve. عندنا l'augmentation de capital par des apports nouveaux. Donc, نبداو أول حاجة بالattribution هي l'incorporation de réserve. Parce كنقولوا l'attribution كنقولوا la distribution ديال les titres gratuits. كيكونوا عندنا les éléments, عندنا le nombre ديال les titres, عندنا la valeur réelle unitaire, عندنا la valeur réelle globale. عندنا les titres anciens, شحال كانوا عندنا ديال les titres كانوا عندنا 10000 actions قديمة بواحد la valeur اللي قالوا لنا la valeur réelle augmentation عندنا 252 dirhams. يعني إلا ضربنا 10000 fois 252 غتعطينا 2,520,000. بالنسبة les titres attribués شحال درنا ديال les titres درنا 2000 actions. Bien sûr هنا la valeur 0. علاش؟ حيت كيكونوا distribution gratuite ياخذوا هاد les actionnaires كياخذوا هاد les actions كياخذوا فابور ما كيخلصوا والو. دونك 2000 ضربنا ب 0 غتبقى 0. دونك في التوتال شنو غيبقى عندنا 2,520,000 بلس 0 غتبقى هي. بالنسبه عندنا كانت عندنا 10000 اكسيون وزدنا عليه غنديروا ديستريبيسيون ديال 2000 اكسيون. شحال غتولي عندنا؟ غتولي عندنا 12000 اكسيون. بيان سور عندنا واحد لي زاكسيون عندنا ب 252 درهم وعندنا واحد لي زاكسيون اللي هما بزيرو. خاصنا نلقاو واحد لا موين اريثميتيك كي غنديروا ليها كنحطوا
ديال البري ديال لي زاكسيون كنقبضوا كنقسموا على النمبر ديال لي زاكسيون قدام وجداد غتعطينا هنايا عندنا 2 مليون 120 غنقسموها على النمبر ديال لي زاكسيون قدام وجداد اللي غتعطينا 210 درهم. 210 dirhams هي la valeur et la première augmentation capitale. Donc, droit d'attribution. Droit d'attribution هي V0 moins عندنا هنايا V0 عندنا تكون 2 درهم moins 100 درهم غتعطينا 42 درهم. حسبنا الدروا داتريبيسيون. دابا غنحسبوا لو رابور داتريبيسيون. عندنا N1 على N هي عندنا شحال كان عندنا لي زاكسيون جداد. لي زاكسيون جداد 2000 غنقسموا على لي زاكسيون عندنا هي 10000 هي غتعطينا 1 sur 5. 1 sur 5 que signifie 1 sur 5? Une action nouvelle attribuée gratuitement pour chaque actionnaire qui tient 5 anciens actionnaires. يعني كل اكسيونير عنده 5 ديال لي زاكسيون نعطيو وحده فاضل. عندك 5 ديال لي زاكسيون غتاخذ اكسيون فاضل. هذا هو لو رابور دو سوسكريبسيون و دروا دو سوسكريبسيون. بالنسبه للوبيراسيون الثانيه هي ليميسيون. يعني غيكونوا عندنا لي زابور نوفو او نيميريك كيكون عندنا نفس الطابلو دائما هو اللي كنخدموا به élément nombre des titres valeur réelle unitaire valeur réelle globale. بالنسبه لي titres anciens شحال كانوا عندنا لي anciens يعني راه كانت عندنا ديجا كانت عندنا 10000 ودرنا لا بروميير اوغمونطاسيون على 2000 هي غتولي عندنا 12000 يعني بحال كان هاد الطابلو اللي قبل البريسيدون كناخذ بالي الخلال يعني كانت عندنا 10000 زدنا على 2000 شحال غتولي عندنا 12000 ولا valeur après la première augmentation il y a 200 dirhams et يعني le montant عندنا le montant global 2 millions 520 la réduction les titres émis عندنا les actions جداد عندنا شحال عندنا 3000 actions. La deuxième, c'est-à-dire les titres émis درنا 3000 actions, le prix est 120 dirhams. 120 dirhams. Non, le 3380 يعطينا المونطون ديال 540000. بالنسبه للتوتال اش كنديروا عندنا 12000 وزدنا عليها 3000 15000. بالنسبه عندنا 2 مليون 520000 غنزيدوا عليها 540000 تعطينا ان توتال ديال 3 مليون 60000. باش نلقاو في 2
غنقبطوا 3 مليون 60 ميل غنقسموها على 15 باش يعطيونا واحد الموين اريثميتيك اللي هي 204 درهم. دابا خصنا نحسبوا droit de souscription. Droit de souscription, la différence entre V0, la valeur avant augmentation, ou la valeur après augmentation. عندنا هي 210 dirhams avant l'augmentation. Après augmentation, ولات عندنا 204 dirhams. قلنا دائما la valeur ديال l'augmentation ديال البري baisse automatiquement après l'augmentation. Donc la différence ديالو هي 6 dirhams. 6 dirhams هي droit de souscription. بالنسبة لو rapport de souscription, عندنا nombre N2 نقسمه على N plus N1 اللي عندنا N2 هي عندنا 3000 غنقسموها على 12000 غتعطينا 1 sur 4. Recevons un droit de souscription d'une valeur théorique de 6 dirhams pour chaque actionnaire détenu. C'est-à-dire كل واحد عنده 4 ديال لي اكسيون قدام غياخذ اكسيون وحده وكل اكسيون خاصو ياخذ معاه واحد droit de souscription اللي هي 5 درهم. Pour souscrire à une action et doit présenter 4 droits de souscription plus le prix d'émission. عندنا 4 fois 6 اللي هي 4 ديال لي droits de souscription. قلنا كل واحد عنده 4 ديال لي اكسيون قدام جديده. دونك غنضربوا 4 6 اللي هو دي اس ال بي غيعطينا 4 fois 6 plus 180 اللي هو البري d'émission غتعطينا 24 plus 180 غتعطينا 204 هنا درنا ليها لاناليز. هنا تعطينا سيتادير مجموعه. هنا كنديروا ليها لاناليز ولا كنديروا ليها كنديتايدي. سيتادير باش ناخذوا واحد لاكسيون جديده خاصنا نخلصوا 180 اللي هي بري ديميسيون اللي كتمشي للكونت ديال لا سوسيتي. وعاد خاصو يا اما هو يبريزونطي واحد لاكسيونير يا اما يعطي 4 ديال لي دغوا سوسكريبسيون الا بغى ياخذ لاكسيون جديده واللي يمكن ليه يبيعهم لواحد لاكسيون اللي غيشريهم باش غياخذ هاد لاكسيون نوفل. اون ريزومي البروميير موداليتي عندنا droit de souscription لقيناه هو V0 moins V1 هي 252 ناقص 210 تعطينا 42. وبالنسبه للدغوا دو سوسكريبسيون هي V1 moins V2 هي 210 ناقص 48. دونك الا بغينا نجمعوهم بجوج غنديروا دي ا droit d'attribution plus droit de souscription هي V0 moins V2 غتعطينا 48 بحال كنجمعوهم. c'est-à-dire غنجمعوا الاولانيه droit d'attribution مع droit de souscription اللي غيعطيونا جوج لي droit اللي خاصهم يتخلصوا لا souscription لي droit اللي خاصهم يتخلصوا لا attribution اللي كيعطينا التوتال ديالهم هو 48. دابا شفناهم بانهم كدار l'attribution عاد كدير ليميسيون. دابا غنشوفوا بانهم كيداروا كيداروا بجوجهم او ميم مومون. Deuxième cas, augmentation simultanée. On a les éléments, on a le nombre des titres, on a la valeur réelle unitaire, on a la valeur réelle globale. On a les titres anciens, chacun on a 10 000 actions, on a la valeur réelle 252 درهم. يعني 10 000 ضربنا في 252 درهم غتعطينا 2 520 000. On a les titres émis. Les titres émis هما les titres اللي غنديروا غيكونوا فيهم les apports à nouveau. غيكونوا شحال غنديروا 3000 actions avec quel prix غنديروهم بواحد le prix d'émission اللي هو 180. donc 3000 fois 180 غتعطينا 540 000. les titres attribués قلنا بغينا نديروا incorporation les réserves pour faire une augmentation ديال 200 000 actions
200 000 dirhams وغنديروا c'est-à-dire l'attribution ou l'attribution de 2000 actions gratuites. هنا bien sûr parce كنقولوا دائما كنقولوا l'attribution كنقولوا les actions gratuites كنقولوا la valeur réelle زيرو. دونك 2000 ضربنا بزيرو غتعطينا زيرو. في الاخر شنو غيبقى لينا؟ غيبقى لينا لا فالور ديال جلوبال افون اوغمونطاسيون على لا فالور ديال مع لا بروميير اوغمونطاسيون. 2 مليون 540 2 مليون 520 بلس 540 غتعطينا 3 مليون 60 ميل. غير هنايا غنقسموا على لي زاكسيون الاولانيين اللي هما 2 وزدنا عليهم لي زاكسيون ايمي اللي هما 3 وزدنا عليهم لي زاكسيون اللي هما attribués à titre gratuit اللي هما 2000 يعني في التوتال غنلقى 15000. عندنا واحد 10000 اكسيون عندنا بواحد لو بري ديال 252 درهم. عندنا 3000 اكسيون بواحد لو بري ديال 180 درهم وعندنا 2000 اكسيون بزيرو درهم. دونك واحد الموين اريثميتيك ديال هاد لي 15000 اكسيون شنو هي في زيرو هي 3 مليون 60 ميل نقسموها على النومبر ديال لي زاكسيون الاولانيين مع الثانيين مع الثالثين غتعطينا نقسموا نلقاو 15000 غتعطينا 240 204 درهم. La valeur des titres après la double augmentation reste inchangée. pas le même 204. كما لقينا هنا لقينا c'est-à-dire درنا l'augmentation الاولى وعاد درنا l'augmentation الثانيه لقينا بان في 0 204. هنا فاش درنا l'augmentation الاولى والثانيه نورمال كنلقاو 204 يعني ما كاينش ديفيرونس c'est-à-dire دائما في 2 بحال شوفوا droit d'attribution plus droit de souscription. On a 252 dirhams moins 204 dirhams à l'Qawha de 48. Ventilation, il faut se placer dans la position d'un nouveau actionnaire qui ne dispose pas de ses droits. Le cas d'un actionnaire جديد ولكن ما عندوش لي دروا دو سكريبسيون دونك خاصو ياخذهم من عند واحد لاكسيونير اللي هو اونسيان. اول حاجه نحسبوا لو رابور داتريبيسيون. عندنا لي زاكسيون اللي غنديروهم اتيتر غراتوي عندنا 2000 على نومبر دي زاكسيون اللي هما ان اللي هي 10000 دونك يعطينا 1 sur 5 une action gratuite pour 5 anciens. يعني خاص باش تاخذ اكسيون فابور خاصك يكون عندك 5 ديال لي زاكسيون قدام. Une action gratuite, le nouveau actionnaire doit acquérir 5 droits d'attribution. يعني الا كنا كنهضروا على واحد الاكسيونير اللي هو جديد خاصو يشري 5 ديال لي droits d'attribution. Il reçoit en échange une action gratuite d'une valeur de 100K. يعني الا بغينا نهضروا على l'attribution على لي اكسيون غراتويت هذاك لاكسيونير جديد باش ياخذ اكسيون وحده فابور خاصو يشري 5 ديال لي دروا دو سكريبسيون كياخذ واحد لاكسيون اللي هي لا فالور ديالها 200K. عندنا 5 ديال لي دروا دو سكريبسيون ايغال 200K دونك دي ا ايغال 200K مقسومه على 5 دونك كل دروا دو سكريبسيون شحال كيدير 40.80 كل دروا دو سكريبسيون كيدير 40.80. دابا نحسبوا لو رابور دو سوسكريبسيون هما لي زاكسيون اللي غيكونوا بلي زابور اون نيميرير اللي كيكونوا فيهم
عندنا 3000 اكسيون الى قسمنا على اليمين غتعطينا 3 هنا 3 sur 10 يعني 3 ديال لي زاكسيون جداد خاصهم يكونوا عندك ديجا 10 ديال لي زاكسيون جداد 3 sur 10 سينيفي باش تاخذ 3 زاكسيون جداد خاصهم يكونوا عندك 10 ديال لي زاكسيون قدام. Un nouveau actionnaire recevoir 3 actions de numéraire unitaire de 204 doit payer 3 prix d'émission et acquérir 10 droits de souscription. Soit 3 fois 180 اللي هي 3 ديال les actionnaires le prix d'émission plus 10 ديال les droits de souscription. Qui لنا 3 fois 204, c'est-à-dire la valeur après la double augmentation. هنا كان عندنا مجهول واحد اللي هو droit de souscription, donc كنخليو في هذه الجهه والاخرين كنديو كاع 3 fois 204 moins 380 كديو من الجهه الاخرى. دونك اش كيبقى لي كتشفع الاولانيه كتعطينا 612 moins 540 كتعطينا 72. وإلا قسمناها غنحيدو هاد العشرة اللي كاينه هنا هي غتولي عندنا 72 نقسموها على 10 تعطينا 7,20. يعني بالنسبه لاتريبيسيون droit d'attribution كيخلص 40.80 وبالنسبه للدغوا دو سوسكريبسيون كل دغوا دو سوسكريبسيون كيتقام ب 7.20. يعني الا جمعنا on a bien droit d'attribution plus droit de souscription هي 40,80 غنزيدو عليها 7 plus 20 غتعطينا 48. هنايا عطاوهم لينا سيتادير لقيناهم متفرقين. علاش؟ حيت درنا لي دوز هنا درنا لي زوبيراسيون درناهم مجموعين. يعني كنلقاو الرابور داتريبيسيون والرابور دو سوسكريبسيون. هنا لقينا 140 نفس الحاجه اللي لقينا هنايا سيتادير با شونجمون اللي لقينا في الموداليتي الاول سيتادير دي ا بلس droit d'attribution plus droit de souscription لقينا 48. سيتادير فاش كيكون عندنا l'augmentation فاش كيكون عندنا دو موداليتي كومبين وكيكونوا عندنا simultanément c'est-à-dire كنلقاو الميم ريزولتا. فهنايا droit d'attribution plus droit de souscription هنا لقينا 40.80 هنا لقينا 42 وهنايا لقينا 7.6 وهنا لقينا. c'est-à-dire هذا هو لو شونجمون اللي كاين c'est-à-dire الفونتيلاسيون هي اللي كتبدل. هنا لقينا 4.80 هنا لقينا 42 وهنا لقينا 7.6 وهنا لقينا 6. ولكن المهم الجموع اللي هو 48 كنلقاوه بحال يكون عندنا سيسيسيف بحال كيكون عندنا سيمولتاني. دابا ندوزو لونجسترمون كونطابل. اول حاجه هنايا عندنا دوبل اوغمونطاسيون يعني غيكونوا عندنا دي نوفيل اكسيون غيكونوا افيك بري ديميسيون وغيكونوا عندنا واحد لي زاكسيون اللي كيكونوا اتيتر غراتوي اللي ما يخلص فيها لاكسيونير حتى شي حاجه. دونك نبداو فيرسمون ديال لي زاسوسيي اللي كان باش غنديروهم فاش غيكون لي زاكسيون دي نوفيل اكسيون غيكون البري ديميسيون. عندنا كيكون عندنا الكونت ديال تريزور اكتيف اللي هو 51 بونك اللي غيكون المونطون ديالو 540,000 وبيان سور هنايا غيكون الكونتر بارتي ديالو 44.60 actionnaire versement reçu sur augmentation de capital. هنايا 540,000 هي 3000 actions fois le prix d'émission ب 180. هنا اول حاجه غنديروا الفيرسمون حاجه كنصوديو داك الكونت ديال ما يبقاش داك الكونت ديال 44.62 اني صوديو actionnaire versement reçu sur augmentation de capital اللي هو قلنا هما لي زاكسيون جداد اللي غنديروا 3000 actions
pas les récolter par des apports des nouveaux apports. Bien sûr, يكون le prix d'émission هو le 180. يكون le montant bien sûr 540 000. De contrepartie كيكونوا عندنا deux écritures. كتكون عندنا واحد لا partie اللي فيها la valeur nominale qui est le capital social, وتكون عندنا le reste la différence, c'est-à-dire entre le prix d'émission ou la valeur nominale qui est le prix d'émission هو اللي غيمشي لنا الكونت ديال البريم ديميسيون. 1111 capital social هو عندنا 3 actions fois la valeur nominale 100 dirhams تعطينا 300,000 dirhams. بالنسبة للبريم لا ديفيرونس عندنا 180 نقصنا منها 100 درهم غتبقى لينا 80 إلا ضربناها في 3000 غتعطينا 240 درهم. هذا ديميسيون. هنا يلا بحال درنا لوغمونطاسيون الاولانيه اللي غنديروا فيها ليميسيون ديال 3000 اكسيون avec un prix de 180 dirhams. D'abord غنشوفوا la deuxième, c'est-à-dire l'incorporation de la réserve pour augmenter le capital. اللي استعملنا فيها les réserves facultatives. Une augmentation de capital par incorporation de réserves facultatives pour bien sûr هناك استعملنا المونطون ديال الريزيرف المونطون ديالها 200,000. وبيان سور هنايا كيكون عندنا في الكونت في الديبي اون ديبيترا لو كونت ديال الريزيرف فاكولتاتيف وفي الكونتر بارتي سيتادير وفي الكريدي كيكون عندنا لو كونت ديال الكابيتال سوسيال. هنايا ليكريتور سهل. هنا لا ريزيرف فاكولتاتيف الكونت ديالهم 1152 المونطون ديالهم 200,000 والكونتر بارتي ديالهم كيكون كابيتال سوسيال اللي هو 1100